السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ حتى ما هو معلوم وين. سيدنا الحسين حسن، أيوه. کلے آئے نا تو بندہ آیا نا۔ الحقيقة. ايوه. اچھا کامریڈ صاحب، دانا حوالہ گڑاس پاننگ کیسہ نا؟ دا سر جبل رحمت دادے پارہ۔ آدم علیہ السلام اور اماں حوا نا کہ ارے ملاقات ہندا جاگہ ٹی مسس، ایلو تینا خنارک۔ یعنی ہراتم جنت آن پیش تمار، کئی سال آن پد ہنداڑے ملاقات مس، اوفتا دعا قبولیت مس ہنداڑے۔ تو دا میدان عرفات اور حج نا اسہ رکن اسے۔ اور داٹی بننگ لازمی ءِ کہ حج کننگ کہ دا میدان ٹی بننگ لازمی ءِ، نہ تو حج ہم مفک۔ میدان عرفات ٹی جبل رحمت دانا جيتي عندي بس ديرو، دو. خمسين زي الناس. سب کا بول رہے، سب، سب سوری۔ ما في أصل. معلوم ہے، ما في أصل. أصل ما في. كم يدفع أنت؟ هذا واحد بيس. دا نشان اس۔ یہ مشو تے دا مشو۔ میدان دا ٹینٹ آکو کل۔ اچھا۔ دافتے ٹی حاجیک رہینگر، داڑے برورک 8 ذوالحجہ غا برور ہنداڑے رہینگور۔ جی ہاں۔ واپس 9 ذوالحجہ غا پیش تمر عرفات آ ہنور، ہراڑے دافتے ہنداڑے بسر۔ جی ہاں۔ 9 ذوالحجہ غا ہمیڑے برور دے آن صوب آن شام اسکان۔ اوکا پد کہ ارے پیش تمور مغرب نا اذان تو برور مزدلفہ ٹی رہینگور۔ ہرا دا نیام ٹی دا علاقہ اسک مزدلفہ۔ مسجد مشعر الحرام ہندا میدان ٹی رہینگورک۔ اوکا پد کہ ارے ایلو دے صوب ئنا پیش تمور 10 ذوالحجہ مرو۔ اچھا۔ 10 ذوالحجہ پیش تمور برور شیطان خلنگ کے۔ اسہ شیطان اس خلور اودے، بھلا ءِ خلور، بس ہفت خل۔ اچھا۔ اوکا پد کہ ارے ایلور ہنور قربانی کرور، قربانی آن پد مکوٹ کرورک، دن پدا اوفتا۔ حج، برابر۔ حج دن مسک، یعنی اوکا پد پین ایلو اریرک، واپس بروئی ہندا میدان ٹی۔ جی ہاں۔ یعنی 11 تاریخ آ، 12 تاریخ اسکان داڑ مریرہ، 11 تاریخ آ مسہ شیطان ءِ خلیرہ۔ اچھا۔ 12 تاریخ آ مسٹ ءِ خلیرہ۔ اور 10 نا دے کہ تنیا اسٹ ءِ خلیرہ بس۔ دا میدان پورا دا، دا کتل دا ٹکو۔ دا گور دا میدان و ٹینٹ آک زیبا خننگرہ زی آ۔ میدان آ۔ جا، حاجی تا جاگہ گو، جی ہو۔ حاجیک ہنداڑے رہینگرہ۔